واجہ حاجی گوشی من سیادی آں۔ نو ادا ندارہ بچار، ما ہشکا مینا لیڑو نہ ایں۔ اے ماہیگاں بچار چونینا ما گپتگاں، اودا تئی تربت مچھی مارکیٹ ءَ چوشیں ماہیگ نے۔ چو انگا پر رہے۔ او انگا اے کپڑو گونڈینا پر رہے، زنڈینا پر رہے۔ ادا چا انگا سرگیں شے۔ شے بچا۔ ارے، واک، واک۔ نو احسان شاہ بچا، او احسان شاہ بچا۔ اے گپتی اچھا۔ ہاں۔ شاہ۔ بچا سیٹ کا ہم تک گپتے۔ بھائی، نو ماہی ما گپتگاں، کپتگاں لوگ دپا، کپتگاں لوگ دپا۔ حاجی محمد خان تو جام تے ہشکا جہلاد برزا تا ماہی نہ گپتا۔ اے ماہی کا بچا، اے بچا پورا ما سومے ماہی کا دور برا۔ کپڑ وڑ ماہی گونڈے نا۔ اے ہشکے نا، اے نصیر پر ماشے۔ ہاں۔ ہما آپش منا اے واشتر با ما گپتے، دیگہ ما چی ماہی کا دوست نہ کنی مرچا ہے۔ واجہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔